نہیں، بہترین ویڈیو بنتی ہے تمہارے جناب۔ بہت اعلیٰ، بہت۔ اے تک ادھر اوپر ہے، تک ہن اچھنے پہ سامان کنی تے۔ ماشاءاللہ جی، نصیر ہوراں دوواں چولیاں چ اگ لائی ہوئی ہے۔ بہت اعلیٰ۔ کہنے استاد جی، اے رونقاں۔ سر، اے بھائی صاحب بڑے کک ہے جی، بڑے شیف ہے۔ الحمدللہ، روزہ افطار ہوئی گیا۔ اللہ اکبر، اللہ۔ حی علی الصلاۃ، حی علی الصلاۃ، حی علی الفلاح، حی علی الفلاح۔ جی، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے دیکھنے والے سارے دوستاں بھیناں بھرا کی السلام علیکم۔ امید کرساں جی دیکھنے والے سارے دوست بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ پاک نے حفظ و امان چ ہوسو جی۔ امید کرساں کہ تساں نا ماہ رمضان ٹھیک گزرنا ہوسی ہے جی۔ رمضان نے روزے تساں نے بہترین جانے ہوسن۔ اج ماشاءاللہ جی ماہ رمضان نا چھٹا روزہ آ تے اج اساں ماڑے نال باقی دوست احباب ہے، اساں ملی تے جناب ادھر آئے ہاں منگلا ڈیم نے کنارے پر۔ اساں آخیا کہ اج اتھا منگلا ڈیم نیاں نالے رونقاں تکساں، نالے آپو جناب افطاری وی ساری تے تیار کرساں۔ اور اج نا چھٹا روزہ آ، اس نی افطاری وی اتھا منگلا ڈیم نے کنارے پر کرساں جی۔ اور باقی جناب اوور آل سارا ویو تساں کی کراساں جی۔ اج نا ولاگ بڑا سوہنا، بڑا پیارا ہوسی ہے، جیڑا تساں نال اساں شیئر کرنے جائی رہے ہاں جی۔ تے باقی جناب ساڑے نال بنے رہو، پورا ولاگ تکو، انشاءاللہ تساں کی اج نا ولاگ مزید اچھا لگسی۔ ماشاءاللہ جی، پارٹیاں بالکل تیار ہی ہیں، ساز و سامان اچایا ساریاں۔ تے اج جناب سے دسیا کہ اج بڑی افطاری ماشاءاللہ سنگیاں دوستاں نال ملی تے جی منگلا ڈیم نے کنارے پر جی۔ یاد آ، میں وی ماڑے کول وی کوئی سامان ہے، کچھ انہاں دوستاں بھراں سامان چایا وا تے بالکل اساں آئی گئے جی، جس جگہ پر ڈیم نا آخری کنارہ ہونا ہے، جیڑا فل ہونا جی۔ نیچے ہن ڈیم آلے ہتھ اچ۔ باقی ہن مزید اگے نیچے جاساں جی، تکساں کشتی آلا بھائی ایسی ہے جی، انہاں نال پھر اساں پار جاساں جی۔ باقی تساں کی کوئی ڈیم نے حوالے نال صورت حال وی دساں۔ اج نا ولاگ بڑا سوہنا پیارا جاری اساں کیتا جی۔ تے انشاءاللہ، جی جی بالکل۔ تے انشاءاللہ جناب تساں کی اج نا سارا ولاگ پسند ایسی ہے جی۔ باقی ماشاءاللہ جی ہن آہستہ آہستہ پرونیاں نکلنیاں شروع ہوئی پیاں۔ تساں پتہ ہے کہ پانی اس دفعہ لیٹ نیچے گیا، اس وجہ تو ہن جناب دندے نال نال کوئی تھوڑیاں پرونیاں نکلنیاں شروع ہوئیاں جی۔ جناب لڑکے چڑھائی چڑھنے پے، اسے تساں پتہ ہے کہ روزہ رکھی تے ذرا مشکل ہوئی جانا ہے جی۔ ہن تقریباً 3 بجے نا ٹائم ایسا ہے، تھوڑا ٹائم نہ نکلا، کیونکہ اساں تیاری شیاری ساری کرنی ہے جی۔ باقی آ جناب، اے سارا ایریا ویلا ہوئی گیا۔ اس نے وی جیڑا پانی سی، سارا پانی نیچے ہوئی گیا۔ تے تکی تک اتھے کافی زیادہ چکڑ سا نظر اچھنا ہوسی، اور پانی اتھے تک پہنچی گیا جی، کیونکہ پانی نیچے جانے نی رفتار کافی زیادہ تیز ہے۔ ماشاءاللہ، اس ایریے نا اک اوور آل ویو کرو، پھر اساں قریب جلی نا تے تساں کی ڈیم نا ویو کرانے آں۔ ماشاءاللہ جی، منگلا ڈیم نیاں خوبصورت رونقاں جی۔ ماشاءاللہ جی، اے باقی خوبصورت ایریا منگلا ڈیم نا۔ اس ٹائم جناب بڑی پیاری بہترین ماشاءاللہ جی ہوا چلنی ہے پئی۔ تے خوبصورت موسم بہترین ماشاءاللہ، اور ماہ رمضان نا بابرکت مہینہ، اور اج ماہ رمضان نا چھٹا روزہ جی۔ تے تساں کی دسی چکے ہاں کہ اج اساں موجود ہاں منگلا ڈیم نے کنارے پر جی۔ فائنلی جناب ہن اساں بالکل ڈیم نے قریب آئی گئے ہاں۔ اے اساں اپنا اے سامان رکھیا۔ اور باقی ہن اساں کشتی آلے بھائی ہوراں نا انتظار کرنے آں پے۔ اس جگہ پر کچھ دوست ساڑے اتھے پہنچی آئے۔ کچھ اک دو دوست ہے جناب نصیر مغل اور وقاص مغل اور اے اچھنے پے، اور اس تو علاوہ وی ساڑے اک دو دوست آلے رہنے پے، او مزید ایسن جی۔ اور اس تو بعد ساڑے کشتی آلے جیڑے بھائی ہورے، او جناب پار ہے، او وی ادھر آ رہے سن۔ تے پھر اساں انشاءاللہ اے ڈیم آلا سفر وی شروع کرساں جی۔ اس جگہ پروں تساں ایسے کہ باقی ڈیم نے قریب تو تساں کی ویو کراساں۔ ماشاءاللہ اے تک جی ڈیم نے قریب تو ویو کرو جی سارا۔ کشتیاں اے تک اے بدیاں وا۔ اے آہستہ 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 نال ہی نیچے گھنی اچھنے جی، جو جو پانی نیچے اچھنا۔ اور پانی تقریباً اس جگہ تک پہنچی گیا۔ کی حال ہے؟ آ گئی جی ساڑی کشتی۔ بھائی آفتاب ہوری پہنچی آئے جی۔ کیا بات ہے جی، اوپر چھتری لائی ہوئی نے۔ تساں پتہ ہے گرمی بہت زیادہ ہونی ہے، اوپروں رمضان نا مہینہ وی آ، تے دھپ کافی زیادہ ہے اور دھپ ہی وی، اس وجہ تو نال ہی اوپر جناب انہاں بھائی آفتاب نے چھتری وی لائی ہوئی۔ باقی اساں جی ہن سامان کو چان لگے آں، سامان پہلے لگنا کشتی چ، پھر اوہدا اگوں سفر ہوسا۔ السلام علیکم۔ کیا حال ہے بھائی آفتاب؟ ٹھیک ہو؟ اور خیریت ہے؟ صحت ٹھیک ہے؟ امن سلامتی ہے؟ رمضان کیسا گزری رہیا؟ رمضان زبردست جائی رہیا۔ ٹھیک جائی رہیا۔ باقی اور پتہ شتہ ٹھیک چلنا پیا؟ سب خیریت، شکر اللہ۔ ٹھیک ہے، تساں اج ساڑے نال ہی ہوسو انشاءاللہ۔ ہاں جی جی، اے بھائی آفتاب ہور ساڑے نال ہی ہوسن جی، ہن اساں اپنا سفر اتھوں شروع کرساں اپنا۔ ماشاءاللہ جی، اللہ پاک نے حکم نال جی کشتی ہوئی گئی ہے جی سٹارٹ۔ ہن اساں اے کچھ دوست اتھے سوار ہوئی گئے ہاں جی، اور باقی کچھ دوست اساں اس جگہ پروں، ایک دو دوست سارے اتھے موجود ہے، انہاں کی اس جگہ پروں شامل کرساں جی اپنے نال۔ محلہ نئی آبادی چھترو۔ جی تے ہن بالکل اساں جی نئی آبادی چھترو نے عین نیچے آں جی، ساڑے دو دوست سعد اسلم صاحب اور جناب چوہدری نعیم صاحب جی، بلتھی خادم آباد تو جی، ماشاءاللہ جی۔ اے وی ساڑے نال شامل ہوسن جی۔ بس اے رونقاں ہی ہن جناب، آؤٹنگ نیاں اور منگلا ڈیم نے سیر کرنے نیاں جی۔ بہت اعلیٰ جی، بہت زبردست۔ جناب، ٹھیک ہو نا؟ آ گئے ہو؟ زبردست۔ استاد ہور کیا وجہ ڈھلے مٹھے اچھنے پے؟ اچھا، اچھا، چلو۔ ماشاءاللہ جی، ساری محفل نے روح رواں استاد نعیم ہور۔ جناب کی اساں ویلکم، خوش آمدید آخنے آں جی۔ السلام، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ صحت بھی ٹھیک ہے؟ آؤ، ویلکم۔ ماشاءاللہ جی، ساڑے سنگی ساتھی سارے آئی گئے جی، الحمدللہ۔ تے تساں دسیا سا نئی آبادی نے نیچے اتھے موجود ہاں جی۔ ساڑے نال سعد اسلم صاحب، کیونکہ اتھے نال تعلق رکھنے، او موجود ہے، آئے جی۔ اور استاد نعیم صاحب اے بھی آئے۔ تے اس جگہ اپروں مزید جناب ہے تکو نا منگلا ڈیم نیاں رونقاں اور باقاعدہ طور پر اساں جناب اپنا سفر پار پاکستان آلی سائیڈ پر شروع کری کندا جی۔ ہاں جی، سناؤ، صحتاں طبیعتاں ٹھیک ہی ہیں نا؟ مزہ تے اسی نا ظاہر کیا، اے انشاءاللہ اتھا پار دساں نا سر۔ ہاں جی جی، مزہ تے اسی نا جناب، ساڑے کک ہے جی سعد اسلم صاحب، اے انشاءاللہ اتھا مزید اے جڑے جناب چیزاں بناسن ساریاں تساں دساں۔ کیمرے سواد ہے تو جو میں کیا دسیا اس۔ نہیں، نہیں، بہترین ویڈیو بنتی ہے تمہارے جناب۔ بہت اعلیٰ، بہت زبردست۔ منگلا ڈیم نہیں آ۔ تکنے آں پے جی، یہ بہترین جگہ جڑی اساں کی ملے۔ پھر اس ککڑی، جل ککڑی، چلکاں۔ کونی جی، تساں سناؤ۔ چلنی پریکٹس۔ فیر ہاں، ایہہ کوئی جگہ اساں ادھر پسند اچھنی ہے پئی جی، ہن تکنے آں کیہڑی جگہ پر ہے، کیا کیونکہ اساں کی لکڑیاں وی آنیاں پیسن اوپر تو۔ آئے، آئے، اپر وی جگہ ٹھیک ہے۔ تے جی فائنلی ہن اساں اتھے دندے پر پہنچے آں ماشاءاللہ جی۔ تے ہن سامان وغیرہ اتھوں اتارنا شروع کیتا آ۔ کچھ اساں آپوں وی نیچے آئے آں، باقی سامان وغیرہ وی سارا۔ ایہہ تکو نا پہاڑ، اتھے تساں ایہہ پہاڑ ہی پہاڑ نظر اچھنے ہوسن۔ ہن اساں اک بہترین جی جگہ تکنے آں، اس جگہ کے اتھے فیر اساں چولہے وغیرہ بناساں۔ اور باقی جناب، اج نا بڑا خوبصورت پیارا ولاگ تساں نال جاری ہے جی۔ ایہہ تکو نا تے بڑا بہترین جی۔ ایہہ تکو نا بڑے بڑے پہاڑ اتھے۔ او اوپر اوپر تک تکو نا اس جگہ پر۔ ایہہ جناب، باقی ہن ایہہ اوپر ماشاءاللہ بڑا پیارا خوبصورت ویو جناب منگلا ڈیم نا جی، بہت اعلیٰ، بہت زبردست۔ ایہہ باقی جناب او پار تساں کی ٹہنی نظر اچھنی ہوسی ہے۔ ایہہ ٹہنی نے سراری سائیڈ جناب بگام تو ایہہ اورلی سائیڈ اپر اساں جناب موجود ہاں اتھے۔ بہت خوبصورت ماشاءاللہ جی ویو۔ تے تک ادھر اوپر ہے، تک ہن اچھنے پئے سامان کنی تے دوست سارے، دوست احباب۔ صحیح ہے نا؟ بہترین۔ بہت زبردست ہے جی، بڑا بہترین پہاڑ ہے، ذرا یہاں بچی تے۔ ایہہ جناب، ایہہ توا بہوں بڑا نہیں ہے۔ ایہہ چلے کڈساں، چلے۔ چلے کڈسو؟ ہاں۔ صحیح۔ وقتی بھائی آفتاب جلے جائے گا، کوئی پتہ نہ مسئلہ آ۔ ایہہ افطاری نے ٹائم دوبارہ ساڑے کول واپس ایسن جی۔ ماشاءاللہ جی، ایہہ جگہ اساں سلیکٹ کیتی ہے۔ اتھے تک دریاں شریاں ڈائیاں، ہن سامان وغیرہ رکھنے آں۔ اتھے جناب ایہہ تک نصیر مغل ہور ہن چولہا بنان لگے۔ چولہا بنی رہسی، فیر باقاعدہ اتھے جناب اگ نا بندوبست کریے اکبالی، تے فیر اس تو بعد باقاعدہ جناب افطاری واسطے سامان تیار کیتا جاسی ہے جی۔ بہت اعلیٰ جی، بہت خوب، ماشاءاللہ بڑے خوبصورت منگلا ڈیم نے نظارے جی۔ باقی کچھ لکڑیاں ایہہ تک بھائی عرفان ہور چیک کرن لگے، ادھروں لکڑیاں آنسن، ٹھیک ہے۔ اس تو بعد بھائی لقمان ہور، ایہہ جناب ہے لکڑیاں آننے پئے، ایہہ لکڑی ہوسی ہے تے باقی نا کم سارا ہوسی۔ کیا دسنے ہو، لکڑی ہوسی تے ظاہر ہے تاں ہی بنسی نا۔ ہاں جی، لکڑی ادھر بہوں ہے جی اس علاقے چ۔ آیا اچھا، چلو اساں واسطے ہوئی جاسی، بہوں ہے۔ بہوں ہے جی، میں آخنا دو دیہاڑے اتھے لگے رہنا۔ بہت۔ اچھا، گڈا پتا، فیر رہن دیو جی۔ گڈا ہے تے فیر رہن دیو۔ تے آئے اوپر لکڑیاں آئیاں جی۔ ہن اساں ایہہ چیک کرساں، او جیہڑی ہے، او آنے گڈا پتا وا، او ظاہر ہے فیر کسے آپوں بنی تے رکھیا وا جی۔ آئے اوپر کوئی لکڑیاں ہے یا نہیں، چیک کرنے آں۔ کہنے اوپر آئے جیہڑیاں لکڑیاں نظر اچھنیاں نا عرفان جی، او والیاں چیک کرو، او اوپر۔ جلے آں تکنے آں۔ آنو، آنو، فیر انشاءاللہ گپ ہونی ہے ساری۔ کیونکہ جناب، ایہہ گھر وی اساں افطاری کرنے آں، جیہڑا ایہہ مزہ ہے نا، ایہہ گھر نہیں ہو سکدا۔ جی، جی، بالکل، سنگیاں دوستاں نال، چلو، سنگیاں دوستاں نال یادگیر ہونی۔ جی، جی، یادگیر بننی، ایسے ہی ہے۔ ہاں جناب، ایہہ آلو جناب دھون لگے۔ کیونکہ سارے اپنی اپنی ڈیوٹی اپر مامور ہے۔ اور بھائی وقاص ہور پہلے وی جناب ہے، ایہہ چولہا بناسن، تیاری کرنے پئے۔ او اگ چلی جاسی، اگ ہی نہیں کھونی۔ عرفان جی، لبھی گئیاں لکڑیاں؟ صحیح۔ لکڑی ماشاءاللہ قریب قریب ہے آ۔ ماشاءاللہ لکڑیاں نے میں ڈھیر ماری اور انہیں نا۔ ہن بہوں لکڑی ہوئی گئی، ہن نہیں مکنی۔ لکڑیاں ہی تھوڑ کونی۔ جی ہاں۔ آئی جے کہنی آئی جے دوئے۔ ہاں جی عرفان جی، سب تو پہلے کیا تیار کرنے ہو پئے؟ پکوڑیاں واسطے پیاز۔ پکوڑیاں واسطے پیاز۔ بعد آلو شالو کترساں۔ صحیح۔ کیا نا پیاز بہت چموٹنا؟ بہت چموٹنا۔ چلو۔ لانا صحیح۔ صحیح۔ ساجد جی، تساں کیا کرنے ہو پے؟ آلو، چپس۔ آلو صاحب جیہڑے نا، چپس واسطے۔ ٹھیک، چپس واسطے آلو۔ چنگے موٹے موٹے آلو آندے نے ماشاءاللہ۔ چنا وے، چنے وے۔ جی جی، چنے وے ماشاءاللہ۔ افطار پکنک ہوئی گیا جناب۔ جی جی۔ یہ باقی جناب چولہے بنانے پے وقاص مغل تے نصیر مغل۔ ماشاءاللہ جی، اج چولہیاں وچ اگ جیہڑی ہے او جلانے پے، پہلے چ جلی گئی ہے جی، اس تو بعد دوسرے چولہے چ جلائی جاسی اگ۔ ماشاءاللہ جی، نصیر ہوراں دوواں چولہیاں چ اگ لائی ہوئی ہے، کیا بات ہے۔ تے ساڑے کک سعد مغل صاحب جی، ہن باقی اگلا کم انہاں نے آ۔ نصیر مغل ہوراں کم سی اگ لائی دینا، اگ انہاں لائی چھوڑی۔ بقیہ جیہڑا کم ہے سعد مغل ہوراں نا، جیہڑے ساڑے کک ہے ماشاءاللہ۔ کم جانا ہے جی، کیا بات۔ اساں اپنا کم اساں وی نال نال ہی رہیا جناب، کیاں کہ لکڑی وی ہے جی، تے اسی وی سکڑی نا۔ ہاں جی پہلوان جی، سب تو پہلے کیا تیار کری رہے ہو؟ یہ فریش بیک نے سموسے۔ فریش بیک نے فریش سموسے۔ ہاں۔ کیا بات ہے۔ چپساں وی آتا نیڑا رکھو جی۔ ماشاءاللہ جی، کیا بات ہے۔ ماشاءاللہ جی، استاد ہور اپنے بابرکت ہتھاں نال پکوڑیاں نا سامان تیار کری تے دینے پے۔ ہاں جی استاد جی، سموسیاں والا کم جیہڑا کمپلیٹ ہوئی گیا۔ بالکل جی، سموسے تیار ہوئی گئے ادھر۔ ٹھیک، تے ہن پہلوان جی، ہن کیا تیار کرنے ہو پے؟ ہن چپس۔ اچھا، ہن چپساں نی باری آئی گئی۔ اے جیہڑا اے دوا نال چولہا بنایا نے۔ اچھا۔ مچھی واسطے۔ ٹھیک، اس نے مچھلی تلن ہوسی۔ اگی لا جانا کتے گیا۔ اے دیکھ جی، ماشاءاللہ، پہلے سموسے تے ہن تساں کی جناب چپس نظر اچھنے پے جی۔ کیا بات جی، اس تو بعد مچھلی بھی فرائی کیتی جاسی۔ زبردست جی، بہت اعلیٰ۔ اے جیہڑے پکوڑے ماشاءاللہ اج بنسن نا۔ ہاں۔ اے جیہڑی بھاجی دی سی اپنے وچ، کیا بات ہے۔ مزہ آئی جاسی۔ اے جناب تہاڈے لئی وٹامن سی ہے۔ اچھا، اے وی سی ہے۔ اے وی سی ہے۔ کیا بات ہے۔ بہت اعلیٰ۔ ماشاءاللہ جی، عصر نا ٹائم ہوئی گیا، عصر نیاں اذاناں ہونیاں پیاں، باہر تو آواز اچھنی پئی۔ الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر. أشهد أن لا، الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله، أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله، أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة، حي على الصلاة، حي على الفلاح، حي على الفلاح. ماشاءاللہ جی، ہن اساں پکوڑیاں واسطے بندہ تبدیل کیتا۔ اے جناب ماہر ہے پکوڑیاں نے، نصیر مغل صاحب۔ کیا بات ہے، تکنے اج اے پکوڑے اساں کیہدے بنائی تے کھلانے۔ ہاں جی محترم پہلوان جی، ہن کیہڑا کم کری رہے ہو؟ اے توا فش بنائی رہے ہیں جی، توا۔ توا فش ہے، اچھا۔ توا فش۔ ماشاءاللہ۔ اچھا، اس توے نے دسو نا، اس نے اور اس نے کیا کیا بنانے؟ اے اللہ بھلا کرے، پرانے وقتاں چ تکسن پتہ ہوسی نے، چلے بنانے ہونے سی انہیں پر۔ ٹھیک۔ پٹھا کری تے روٹیاں۔ روٹیاں بھی پکائی۔ ہاں۔ ٹھیک، لو لائی تے۔ لو لائی تے۔ صحیح۔ تے اتھے اج اس نے اپروں تیرا کم کنے پہ مچھی تلنے پہ، توا مچھی۔ اج توا فش، اے ہے بوٹی، نظر مارو۔ کیا بات ہے جی۔ پیور گلفام منگلا ڈیم نا۔ منگلا ڈیم نا تازہ مچھلی۔ تازہ گلفام۔ ادھر ہی مارو، پکوڑا بھی دیکھو۔ تازہ پکوڑا منگلا ڈیم نا۔ نصیر رانا۔ اے اپنا ساتھ۔ جی، کیا بات ہے جی، زبردست۔ ٹھیک ہے، اور بھیا؟ بہت اعلیٰ جی۔ یہ جگہ رکھو دینا، یہ بنائی دے۔ ماشاءاللہ جی، بہت اعلیٰ۔ کہنے استاد جی، یہ رونقاں۔ سرکار، اے بھائی صاحب اور بڑے کک ہے جی، بڑے شیف ہے، ہائی لیول نے، اج پتہ لگا۔ اے ادھر قلعے بھی پتہ لگا، قلعہ بھی بڑا۔ یہ کم نہیں نہ ہویا جی۔ ہاں، یہ نہیں ہویا، بالکل۔ اس نے گرل کیتی اس نے نا۔ انہاں نے ادھر بھی جڑے اوزار آندے نے، جی، جی۔ وہ بھی انہاں نے گھرے نے سن۔ آ جناب، انہاں کوئی چلے والا توا لے آئے۔ کیا بات ہے۔ اس وچ کچھ دو فائدے جی، نہ آیا چلے بھی بنائی سکنے ہو، پکوڑے بھی، مچھلی بھی تلی سکنے ہو، تے پٹھا کری تے روٹیاں بھی پکائی سکنے ہو، بہت اعلیٰ۔ یہ پٹھاناں کول بھی اج بڑے بڑے توے ہونے۔ ادھر مارو جی، پرے بھائی مچھلی والا بھی اتنا پیا۔ کباب پا رہا ہوگی۔ مچھلی والے سارے بھائی اس نے بھی۔ اے وہ بھی سارے نال افطاری کر۔ تھوڑا بچے بڑے توے پہ۔ بس۔ بس۔ بہت جی۔ آئی گئے جی بھائی آفتاب۔ اصل جڑا کل کڑ والا پکوڑا ہے نا، اس نے آلو کون دیتا۔ انویزیبل ہونا۔ بنے کوئی۔ اچھا۔ بلے، بلے۔ او کوئی خوشبو شو اچھنی نے ادھر کوئی نہیں۔ کوئی خوشبو اچھنی نہیں ہے، کوئی نہیں۔ میں ایک اور واہ جی واہ۔ ٹھیک ہے نا، تے جی کیا بات ہے۔ کتنے ویڈیو بندے؟ پورا گھنٹہ ویڈیو۔ لکڑیاں دیو جی، صاف صاف۔ ماشاءاللہ جی، کیا بات ہے، بہت اعلیٰ، بہت زبردست جی۔ کم بڑا تیزی نال جاری ہے جی۔ پکوڑے بننے پے جناب، مچھلی جڑی ہے وہ فرائی کرنے پے پہلوان صاحب ہوری، اور باقی ساڑے دوست احباب ماشاءاللہ انجوائے کرنے پے جی۔ حالانکہ کیونکہ ٹائم ہے، اس تو بعد ہن فروٹ وغیرہ جڑا ہے وہ اساں تیار کرساں جی۔ تے ہر بندہ ماشاءاللہ اپنے اپنے فرائض انجام کچھ دے چکے، کچھ دینے پے ہے۔ بہترین ماشاءاللہ، کچھ مچھلی تیار ہوئی گئی اور کچھ نیو ہے تے فروٹ نال بانے پے مچھلی تیار کرنے واسطے جی۔ اچھا جناب، اساں محترم جناب بھائی آفتاب اور اج مچھی نونٹلا تو ساڑے کول موجود ہے جی۔ انہاں نا بہت شکریہ، انہاں اپنا قیمتی ٹائم ساڑے واسطے کڈیا جی۔ مسالہ گھر تیار کر رہے ہو؟ ماشاءاللہ جی، باقی اے تک یہ فروٹ ہے جی، فروٹ تیار کرساں ہن، کوئی چاٹ بناساں، کچھ اسے طرح کٹساں اس کی۔ ہاں جی لقمان جی، ہن کیا تیار کرنے ہو پے؟ ہن جناب چاٹ نا سامان تیار کرنے پے، کٹنے آں۔ فروٹ؟ صحیح۔ چاٹ جناب تیار۔ اچھا، فروٹ چاٹ، ماشاءاللہ جی۔ سیب کٹنے آں پے جی۔ صحیح۔ ہاں جی پہلوان جی، ہوئی گئی ساری، تقریباً اینڈ ہی لگی وی ہن۔ اینڈ آخری فروٹ۔ صحیح، آخری ہے ہن۔ اور نصیر جی، تساں کتھے پہنچے ہو ماشاءاللہ؟ حالیں ہوئی جاسی ایک دو فروٹ ہور جناب۔ ایک دو ہوئی جاسن۔ تساں نال ماشاءاللہ عرفان صاحب بھی ہے نا؟ یہ ملی تے جناب۔ ٹیلر ماسٹر جی۔ ٹیلر ماسٹر، پیٹی ماسٹر۔ اور استاداں نے استاد۔ استاد عرفان مغل۔ عرفان استاد۔ مچھلی بھی ساری تیار ہوئی گئی ہے ماشاءاللہ۔ اور نال ہی جناب ادھر پکوڑے بھی ساڑے تیار ہوئی گئے۔ بس ہن تھوڑا ٹائم ہے، دعا ہوسی ہے جی، دعا تو بعد پھر باقاعدہ افطاری ہوسی ہے جی۔ آہستہ آہستہ ٹائم افطاری نے قریب جانا پیا۔ اے پہلوان جی ہن لسی لانے ہو؟ ہاں۔ ٹھیک۔ جناب پیسٹ تیار کری رہے۔ تے اچھا۔ چاٹ جیڑا ہے نا، مٹھا چاٹ نی پیسٹ۔ ٹھیک۔ باقی سناؤ جی استاد جی، رمضان مبارک کیسا گزری رہیا؟ سوہنا جی، سوہنا موسم ہے۔ تے اج نے دن نے حوالے نال کہہ آکھسو، اتھے اچھی تے کہہ کچھ تساں محسوس کرنے ہو پے ماشاءاللہ؟ جناب، نیچرل ماحول ہے۔ ایک وادی نا ایک منظر بننا پیا، اتھے کو پڑ اگے پچھے۔ جی جی۔ نیچرل ماحول وچ، نیچرل جگہ پر، انہاں پڑاں پر اساں نماز بھی ادا کیتی جی، بڑا ایک قدرت نے قریب جیا محسوس کیتا ہے اپنے آپ۔ جی۔ ویسے ساڑی لائف بڑی آرٹیفیشل جی ہونی ہے۔ جی۔ ہر چیز جیڑی ہے۔ تے بس بندے کی کوئی تھوڑا ٹائم کڈنا چاہیے، یہ چیزاں کول جائی تھوڑا جیا ٹائم گزاریا جائے۔ اور اس میں سوں بڑا کچھ جیڑا ہے نا، انسان کی سیکھنے نا ملنا ہے۔ جی۔ ماشاءاللہ جی، پہلے پیسٹ بنائی نے، ہن اس پیسٹ وچ فروٹ جیڑا کٹی تیار کیتا اس نے، او پایا نے۔ تے اے ماشاءاللہ جی، بڑے بہترین جناب، اے فروٹ چاٹ تیار ہوسی ہے جی، ماشاءاللہ۔ بہترین ہے۔ جی۔ باؤ جی، ادھی جی باؤ۔ ماشاءاللہ، پہلے دہی نال پیسٹ بنائی تھی اس نے، چوں جناب مرچ پائی نے، بہترین جناب، زبردست، بہت اعلیٰ۔ چاٹ مسالہ۔ ہاں، بس ٹھیک۔ استاد جی، یہ کیا کرنے ہو؟ یہ کالا نمک ہے۔ اس کی کیاں چٹنے ہو؟ یہ ہن اسی مکس کری تے پکوڑیاں وچ پانے ہاں۔ اچھا، پہلے چٹیا وا کونی سی؟ ذرا ٹیسٹ بنی جاسی ہور۔ نہیں نہیں، بہترین ہے ماشاءاللہ۔ یہ مکس کرنے ہو؟ پہلے کٹی بنتی سی نا، پھر ہن اسی چٹنے آں بھائی۔ اچھا اچھا، صحیح، چٹو۔ ماشاءاللہ جی، پہلوان ہور پلیٹاں بنانے پے، کیونکہ ٹائم تھوڑا رہنا۔ ماشاءاللہ جی، تیاریاں جاری۔ تھوڑی دیر تو بعد ہن جناب باقاعدہ دعا کیتی جاسی ہے جی۔ ہن تقریباً جی افطاری واسطے سارا سامان تیار ہوئی گیا ماشاءاللہ۔ پہلوان ہور پلیٹاں بنانے پے تے پھر دعا منگساں جی۔ ماشاءاللہ تکو نا کتنا خوبصورت موسم جی، کتنا بہترین ماشاءاللہ ہے۔ قدرتی حسن ہے ماشاءاللہ، خوبصورت جناب۔ اتھے پہاڑ تساں کی نظر اچھنے ہوسن۔ اور ہن آہستہ آہستہ ٹھنڈ بھی ہوئی گئی ہے جی، ہوا ٹھنڈی ٹھنڈی چلنی پئی۔ اور تساں پتہ ہے افطاری تو بعد ویسے بھی سین زیادہ ہوئی جانا، تے ہن بالکل افطاری نے قریب قریب ٹائم ہے۔ ہاں جی۔ چم چم۔ من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. صدق الله العظيم. جزاک اللہ، ماشاءاللہ۔ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ، صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا رحمۃ للعالمین۔ صل۔ سیدنا و مولانا محمد، اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلی آلہ وصحبہ وبارک وسلم۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد۔ آمین۔ یا اللہ پاک، نماز تام اس کو تیری بارگاہ میں پیش کرتے ہیں، قبول و منظور کر۔ یا اللہ پاک، اس کا ثواب حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم کی خدمت میں ہدیتاً، تحفتاً، نذرانتاً پیش کرتے ہیں، قبول و منظور کر۔ آمین۔ یا اللہ پاک، درگاہ مقدس کے صدقے سے ہمارے تمام صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ یا اللہ پاک، آج کے ہمارے روزے کو اپنی بلند و بالا بارگاہ میں قبول و منظور ہو۔ یا اللہ پاک، جو کچھ پڑھیا پڑھایا حاضر تو اس کا ثواب حضرت آدم علیہ السلام سے لے کر آج دن تک جتنے مومنین، مومنات، مسلمین، مسلمات اس دنیا سے پردہ فرما چکے ہیں، ان تمام کی ارواح کو ایصال ثواب پیش کرتے ہیں، قبول و منظور ہو۔ آمین۔ رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی، ربنا وتقبل دعاء۔ ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ نور عرشہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک۔ ماشاءاللہ جی، اللہ پاک نے حکم نال الحمدللہ روزہ افطار ہوئی گیا۔ بہترین، ماشاءاللہ جی۔ ایسے فروٹ رکھو بھائی۔ ماشاءاللہ جی، افطاری ہوئی گئی الحمدللہ، اللہ پاک نے حکم نال۔ ہن نماز مغرب ادا کرساں جی۔ ماشاءاللہ۔ مغرب نی اذان ہونی ہے پئی۔ شیر، ایک باری شیر۔ بس ٹھیک ہے۔ رسول اللہ، اشہد ان محمد رسول اللہ۔ حی علی الصلاۃ، حی علی الصلاۃ، حی علی الفلاح، حی علی الفلاح۔ قد قامت الصلاۃ، قد قامت الصلاۃ۔ ماشاءاللہ جی، نماز مغرب نی ادائیگی ہوئی گئی۔ ہن کافی زیادہ تساں اندھیرا نظر اچھنا ہوسی ہے جی ڈیما پر۔ پارٹیاں واپس جائی رہیاں، سامان شامان ٹھپی چھوڑیا سارا۔ تے اج نا ولاگ جی ہن اساں اتھے ہی اینڈ کرساں۔ امید کرساں اج نی ساڑی کوشش، اج نا سارا ولاگ تساں کی پسند آیا ہوسی۔ اس طرح نے خوبصورت ولاگ تکنے واسطے ساڑے چینل کی سبسکرائب کرو، لائک اور شیئر ضرور کرو۔ انشاءاللہ ایک نئی ویڈیو، ایک نئے ولاگ نال تساں نال ہوسی ملاقات۔ اپنے میزبان نعمان شوکت کی دیو اجازت، ملساں ایک نئی ویڈیو نال۔ اللہ حافظ۔ واہ جی واہ۔